بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ شروع کریندے ہیں رب دے ناں توں جیڑھا رحمان وی ہے تے رحیم وی ہے۔ السلام علیکم، ویلکم کرتے ہیں آپ کو سرائیکی لرننگ کے فریش ایپیسوڈ میں۔ یہ ہمارا ایپیسوڈ نمبر ہے 7۔ اس میں ہم آپ کو بتائیں گے انگلش میں، اردو میں اور سرائیکی میں۔ سب سے پہلے ہم شروع کرتے ہیں اپنا انگلش میں، اور اس کے بعد ہم اردو میں آپ کو ٹرانسلیٹ کر کے بتائیں گے، اور اس کے بعد ہم سرائیکی میں بتائیں گے۔ What do you want to take? آپ کیا لینا چاہتے ہیں؟ توں کیا گھنݨا چاہندا ہیں؟ I would like to take a mobile. میں ایک موبائل لینا چاہتا ہوں۔ میں ہک موبائل گھنݨا چاہندا ہاں۔ میں ہک موبائل گھنݨا چاہندا ہاں۔ اکراس the street, سڑک کے پار، سڑک دے پار، سڑک دے پار۔ Are you sick? کیا تم بیمار ہو؟ کیا توں بیمار ہیں؟ کیا توں بیمار ہیں؟ No, I am fine. نہیں، میں ٹھیک ہوں۔ نہ، میں ٹھیک ہاں۔ نہ، میں ٹھیک ہاں۔ Will you give me a receipt? کیا آپ مجھے ایک رسید دیں گے؟ کیا تساں میکوں ہک رسید ݙیسو؟ کیا تساں میکوں ہک رسید ݙیسو؟ Yes, but it will be a little late. ہاں، مگر تھوڑی دیر ہو جائے گی۔ ہاں، تے تھوڑی دیر تھی ویسی۔ ہاں، تے تھوڑی دیر تھی ویسی۔ Will you give me the book? کیا آپ مجھے کتاب دیں گے؟ کیا توں میکوں کتاب ݙیسیں؟ کیا توں میکوں کتاب ݙیسیں؟ No, I am reading now. نہیں، میں ابھی پڑھ رہا ہوں۔ نہیں، میں حالی پڑھدا پیا ہاں۔ نہیں، میں حالی پڑھدا پیا ہاں۔ Do you have any vacancies? کیا آپ کے پاس کوئی خالی اسامیاں ہیں؟ کیا تیݙے کنے کئی خالی جا ہے؟ کیا تیݙے کنے کئی خالی جا ہے؟ No, there is no vacancies. نہیں، کوئی خالی جگہ نہیں ہے۔ نہیں، کئی جا خالی کینی، یا کئی خالی جا کینی۔ نہیں، کئی خالی جا کینی۔ Do you know her? کیا تم اسے جانتے ہو؟ کیا توں اوکوں ڄاݨدا ہیں؟ کیا توں اوکوں ڄاݨدا ہیں؟ نہیں۔ No, I don't know her. نہیں، میں اسے نہیں جانتا۔ نہیں، میں اوکوں کینی ڄاݨدا۔ نہیں، میں اوکوں کینی ڄاݨدا۔ Do you think it is going to rain tomorrow? کیا آپ کو لگتا ہے کہ کل بارش ہوگی؟ کیا تیکوں لڳدے کل بارش تھیسی؟ کیا تیکوں لڳدا ہے کل بارش تھیسی؟ Yes, it looks like it will rain. ہاں، ایسا لگتا ہے کہ بارش ہوگی۔ ہاں، میکوں ایویں لڳدے بارش تھیسی۔ ہاں، میکوں وی ایویں لڳدے بارش تھیسی۔ How long have you worked here? آپ نے یہاں کب تک کام کیا ہے؟ تساں اتھاں کݙݨ تئیں کم کیتا ہیوے؟ تساں اتھاں کݙݨ تئیں کم کیتا ہیوے؟ I worked here for a month. میں نے یہاں ایک مہینہ کام کیا ہے۔ میں اتھاں ہک مہینہ کم کیتا ہیمی۔ میں اتھاں ہک مہینہ کم کیتا ہیمی۔ How old are you? آپ کی عمر کتنی ہے؟ تہاݙی عمر کتی ہے؟ تہاݙی عمر کتی ہے؟ 25 years. 25 سال، 25 سال، 25 سال۔ Is he an American? کیا وہ امریکی ہے؟ کیا او امریکی ہے؟ کیا او امریکی ہے؟ No, he is Pakistani. نہیں، وہ پاکستانی ہے۔ نہ، او پاکستانی ہے۔ نہ، او پاکستانی ہے۔ Give me round trip ticket. مجھے راؤنڈ ٹرپ کا ٹکٹ دے دو۔ میکوں راؤنڈ ٹرپ the ticket ݙے ݙے۔ میکوں راؤنڈ ٹرپ the ticket ݙے ݙے۔ He is planning to come next month. وہ اگلے ماہ آنے کا ارادہ کر رہا ہے۔ او اڳلے مہینے آوݨ دا ارادہ کریندا پیا ہے۔ او اڳلے مہینے آوݨ دا ارادہ کریندا پیا ہے۔ He is in front of the door. وہ دروازے کے سامنے ہے۔ او دروازے دے سامݨے ہے۔ او دروازے دے سامݨے ہے۔ It looks old. یہ پرانا لگتا ہے۔ اے بُتھا لڳدا ہے۔ I did not hear clearly. میں نے صاف نہیں سنا۔ میکوں صحیح سݨائی کینی ݙتا۔ میکوں صحیح سݨائی کینی ݙتا۔ Please come in. اندر آئیے، اندر آ ونڄو، اندر آ ونڄو۔ No, this is the first time. نہیں، یہ پہلی بار ہے۔ نہ، اے ہکڑی واری ہے۔ نہ، اے پہلی یا ہکڑی واری ہے۔ More than that. اس سے زیادہ، ہیں کنوں زیادہ۔ ہیں کنوں زیادہ تہاکوں کتنی جملے چاہیدن؟ میکوں کمنٹ ضرور ݙسو۔ It is very cold today. آج بہت سردی ہے۔ اڄ تاں پالا پیا کھڑے۔ اڄ تاں پالا پیا کھڑے۔ It will be cold tonight. آج رات سردی ہوگی۔ اڄ رات پالا پوسی۔ اڄ رات پالا پوسی۔ امید کرینداں کہ تہاکوں اے ویڈیو چنڳی لڳی ہوسے۔ جتنی وی سینٹینس تہاکوں سمجھ نہیں آئے، کمنٹ تے ݙسو۔ مزید جتنی وی پچھلیاں ویڈیوز ہن، او ساریاں ݙیکھو۔ سرائیکی لرننگ کورس پلے لسٹ کوں وی چیک کرو، سرائیکی لرننگ پلے لسٹ کوں وی چیک کرو۔ باقی جتنی وی اے ساریاں ویڈیوز ہن، اپݨا اپݨا رائے ضرور ݙتا کرو، تاکہ ساکوں پتہ چلے تہاکوں ساریاں ویڈیو کیویں لڳدیاں پئین۔ اپݨا تے اپݨے گھر دا خیال رکھو، ہیں ویڈیو نال پیار، ہیں چینل نال پیار کوں قائم رکھو، سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، ہر بندہ ݙاہ ݙاہ گروپ تے ضرور شیئر کرے۔ ملدے ہیں نویں ویڈیو وچ۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔ کورونا وائرس کی افواہ خطرناک ہے اور ایمان لیوا ہو سکتی ہے۔ چند تدابیر آپ کے جسم اور ایمان کی سلامتی کے لیے ضروری ہیں۔ دن میں پانچ بار باجماعت نماز کی ادائیگی کے لیے مسجد میں ضرور جائیں۔ پیشہ ورانہ اور دیگر نامحرموں کے ساتھ میل جول میں کم سے کم 10 فٹ کا فاصلہ رکھیں۔ نامحرموں کے ساتھ ہاتھ ملانے، گلے ملنے سے گریز کریں۔ اپنی آنکھ، منہ اور کانوں کے غلط استعمال سے پرہیز کریں۔ بار بار کلمہ طیبہ، درود شریف اور استغفار کا ورد کریں۔ تلاوت قرآن اور باقی نیک اعمال کی مقدار بڑھا دیں۔ اگر آپ کو کوئی علامات ظاہر ہوں، مثلاً شرک، وسوسے اور شیطانی خیالات، تو توبہ کرتے ہوئے جلدی سے اللہ کی طرف رجوع کریں۔ شکریہ۔